علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سفر کریندے پئے تے نال نال میں کہ تہاکوں اپڈیٹ کریندا ونڄاں اڄ دی رات دی کہ ملکی سیاسی صورتحال، ملک دے وچ جیڑھی اڄ کل 26ویں آئینی ترمیم پاس تھئی ہے، اوندے بعد کیا منظرنامہ بݨدا پئے عدالت دے وچ، سپریم کورٹ دے وچ، ایں حوالے نال اپڈیٹ ہے، پیش رفت ہے، تہاکوں میں آگاہ کریندا ویساں تے نال نال سفر وی کریندے ہیں تے سفر دے بارے وچ تہاکوں ݙسیندے ہیں۔ پہلے تاں تہاکوں ݙیواں سفر دی صورتحال۔ سفر دی صورتحال اے ہے دوستو کہ ایں ٹائم پارک روڈ دے اُتے مکمل روڈ بلاک ہے۔ اے میݙے کھٻے ہتھ نرسری ہے سی ڈی اے دی، تے سڄے ہتھ این I H یعنی قومی ادارہ صحت۔ ایں مقام دے اُتے شدید ٹریفک جام ہے۔ غالباً کوئی روٹ لڳا ہوسی، جیندی وجہ توں ٹریفک جام تھئی کھڑی ہے۔ یا ول کتھائیں سڑک دا کم پیا تھیندا ہوسی، بہرحال جو وی ہے، ٹریفک تھئی وئی بلاک ایں ٹائم ایں جاہ تے بالکل سست روی دا شکار ہے۔ چلو میں کہ ایں موقع دا فائدہ چیندے ہوئے تہاکوں میں اپڈیٹ کریندا ونڄاں۔ 26ویں آئینی ترمیم دے بعد سپریم کورٹ دے وچ جیڑھی صورتحال بݨدی پئی ہے، اوندے بارے وچ تہاکوں میں پہلے آگاہ کیتا، ݙسیا ہا کہ پیش رفت تھئی ہے۔ پارلیمانی سیاسی جماعتیں نے اپݨے اپݨے ناں ݙے ݙتن۔ تے رات ڳئے اسپیکر قومی اسمبلی نے پارلیمان دی خصوصی کمیٹی دا نوٹیفکیشن وی جاری کر ݙتے تے اوں خصوصی کمیٹی دا اجلاس وی اڄ سݙ گھدا ڳئے۔ چیف جسٹس دی تقرری کیتے جیڑھی خصوصی پارلیمانی کمیٹی تشکیل ݙتی ڳئی ہے، اوندا نوٹیفکیشن جاری تھی ڳئے۔ خصوصی پارلیمانی کمیٹی جیڑھی ہے، 12 اراکین تے مشتمل ہوسی۔ نوٹیفکیشن دے مطابق نون لیگ دے خواجہ محمد آصف، احسن اقبال، شائستہ پرویز ملک تے اعظم نذیر تارڑ کمیٹی دے رکن ہوسن۔ ایویں ہی پیپلز پارٹی دی طرفوں راجہ پرویز اشرف، سید نوید قمر تے فاروق ایچ نائیک اے کمیٹی دے ممبر ہوسن۔ اچھا جی، اے تھی ڳئی پیپلز پارٹی دی نمائندگی۔ تے ایندے بعد اللہ تہاݙا بھلا کرے، پی ٹی I دو آندے ہیں۔ پی ٹی I دے بیرسٹر گوہر علی خان، سینیٹر علی ظفر تے صاحبزادہ حامد رضا کمیٹی اچ شامل کیتے ڳئے۔ ایویں ہی ایم کیو ایم دی رانا انصار پارلیمانی کمیٹی دی رکن ہوسن تے جمعیت علماء اسلام فضل الرحمان گروپ دے سینیٹر کامران مرتضیٰ کوں کمیٹی دا حصہ بݨایا ڳئے۔ خصوصی پارلیمانی کمیٹی دا اجلاس اڄ شام کوں 4 وڄے پارلیمنٹ ہاؤس اسلام آباد اچ تھیسی تے کمیٹی چیف جسٹس پاکستان دی تقرری تے غور و خوض کریسی۔ ایں حوالے نال جیڑھی ترمیم تھئی ہے، اوندے مطابق سپریم کورٹ دے ترے سینئر ترین جج جیڑھے ہن، انہاں دے وچوں ہک ناں دی سفارش کریسی کمیٹی۔ ترے سینئر ترین جج اینجھے ویلے جیڑھے جسٹس قاضی فائز عیسیٰ دی ریٹائرمنٹ توں بعد سامݨے آندے پئن، انہاں وچ سینئر پیونے جج جسٹس سید منصور علی شاہ، جسٹس منیب اختر تے جسٹس یحییٰ آفریدی۔ اے ترے ناں ہن۔ کمیٹی انہاں ترے ناویں تے غور کریسی تے انہاں وچوں ہک ناں دی سفارش کریسی۔ ایں موقع دے اُتے خاص ڳالھ اے ہے کہ اگر انہاں ترے ججاں وچوں کہیں جج دا ناں کمیٹی سجیسٹ کر ݙیندی ہے اور او جج انکار کر ݙیندے باوجود، تاں ول جیڑھے ݙو جج رہ ویسن، انہاں وچوں ہک جج دا ناں سامݨے آسی یا ول ریکنسیڈر تھیسی۔ تے کمیٹی دے وچ جیڑھا چوتھے نمبر دا جج ہے، اوکوں شامل کیتا ونڄ سڳسی۔ کمیٹی اڄ شام کوں ٻہسی اپݨے پہلے اجلاس دے وچ، تے ول ݙیہدے ہیں کیا بݨدے، اڳوں صورتحال کیا تھیندی ہے۔ اے ہئی کمیٹی دے حوالے نال اپڈیٹ۔ باقی رستے دی اپڈیٹ اے ہئی کہ اتھاں پارک روڈ تے روڈ زیر تعمیر آ، ایں ڳالھوں اتھاں روڈ بلاک ہا۔ پہلے تے میرے خیال وچ اے ہا کہ شاید کوئی روٹ وغیرہ لڳسی، کیونکہ انگلینڈ دی ٹیم وی پاکستان دے وچ موجود ہے، اپݨا تریجھا ٹیسٹ راولپنڈی دے وچ کھیݙسی۔ پارک روڈ ختم تھیندا پئے تے اساں راول چوک تے آئے ہیں پڄ۔ راول چوک توں رخ کرݨے سے مری روڈ دا۔ جہاں جہاں سیکورٹی تعینات ہے اسلام آباد پولیس دی۔ بہرحال سئیں، ملک دے وچ سیاسی ہلچل ہے۔ پاکستان تحریک انصاف اپݨے منحرف اراکین دے اتے وی غور و خوض دا آکھیا ہا، شاید اڄ اوندے وچ وی کوئی پیش رفت تھیوے، کوئی ناں سامݨے آون۔ چار ناں تاں او سامݨے آ ڳئے ہن جنہاں نے ووٹ کیتا ہا۔ اورنگزیب کھچی، عثمان علی، مبارک زیب، ایویں ق لیگ دے چوہدری الیاس وی ہن، جنہاں نے پارٹی پالیسی توں انحراف کریندے ہوئے 26ویں آئینی ترمیم کوں ووٹ کیتا ہا۔ ݙیہدے ہیں کہ پاکستان تحریک انصاف کیا کریندی ہے۔ پاکستان تحریک انصاف دے ولوں جیڑھے ایں ٹائم پاکستان تحریک انصاف دے ترجمان ہن، شیخ وقاص اکرم، انہاں دا بیان ہا ایکس دے اتے، ٹویٹر دے اتے، کہ انہاں دی جیڑھے اراکین ہن، بیرسٹر گوہر علی خان، صاحبزادہ حامد رضا تے سینیٹر علی ظفر، او اڄ دے اجلاس دے وچ شریک نہ تھیسن، او جیڑھی خصوصی کمیٹی ہے اوندے وچ نہ ٻہسن۔ ݙیہدے ہیں کیا بݨدے شام کوں، اے ساری اپڈیٹ تہاݙے نال سانجھی کریسوں۔ تے اساں ہݨ اسلام آباد کلب کراس کریندے پئے ہیں تے کشمیر چوک پڄݨ والے ہیں۔ اسلام آباد پولیس دی سیکورٹی موجود، اسلام آباد ٹریفک پولیس دے اہلکار وی موجود ہن۔ تے اے ہے کشمیر چوک۔ اتھاں وت ٹریفک دا دباؤ ہے۔ جی دوستو، اے ہے اڄ دی اپڈیٹ جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی ہے۔ تے مزید اپڈیٹ گھن کے شام کوں واپسی تے وی تہاکوں ݙسیسوں کہ ݙینہہ دے وچ کیا کیا تھیندا رہ ڳئے۔ اجازتاں ݙیو، اللہ سوہݨے دے حوالے۔